چوين ها اگهاڙي سرد موسم کي، چري تو ڇو نه سمجهايو، چوين ها لڙڪ تون لاڙي، اسان وٽ سوڳ ئي آهي. کليل گٽرن جيان پنهنجي حياتي ڀوڳ ئي آهي، چوين ها هن ڊسمبر کي، اکين ۾ ڌوڙ ڪيڏي آ، ڇڻيا وسواس ڪيڏا آهن، اسان جون آڱريون زخمي ڪلهن تي لاش ڪيڏا آهن، چوين ها زرد سامن کي، گلابي ڳوٺ ۾ جنهن جي. چوين آ زرد سامن کي گلابي ڳوٺ ۾ جنهن جي رلي نالي سبي ويهي انهي جي سير ۾ ڇاتي سنگينن سان ڇتي ويهي چوين آ ٿڌ جي دل کي اسان وٽ گل ڪو ناهي اسان جو چنڊ ڪٿ ڪونهي اسان جي ننڊ ميري آ اسان وٽ هل ئي آهي اسان جي ڳوٺ جا پنڇي سفر جي سڃ ۾ آهن اسان جي آس جا ڪڙڇي ڊگهي ڪنهن اڃ ۾ آهن چوين آ اڀ جي گل کي اپاهج ٻاهر جون نظرون ندوري چيخ ٿيون آهن. اپاهج ٻار جون نظرون ندوري چيخ ٿيون آهن، نياڻين جون پٽل ڇاتيون نئين تاريخ ٿيون آهن، چوين آ هي چوين آ هي به راتين کي اسان جي روح جا ڪتبا پڙهو تارن جي چمڪي ۾، اسان جي عشق جي چولي پڙهو ٽيڙن جي ٽمڪي ۾، چوين آ سرد هٿڙن کي نه نه ٽاڙيو هن ڪتابن کي، نه ساڙيو ڪن حجابن کي، نه رهندي مهڪ جي ٻولي، نه ڀيليو هن گلابن کي، ٻڌا خاموش او جانم، چيو تو ڇو رمجھم کي، اگهاڙي سرد موسم کي، چيو تو ڇو نه رمجھم کي، اگهاڙي سرد موسم کي، اگهاڙي سرد موسم کي.